شاعري جام فيمس آهي امر رائسنگري. جي. امر ڪهي ٿو تون چوين ٿي ٿر ۾ ڇا آهي. تون چوين ٿي ٿر ۾ ڇا آهي، کوهه جو کارو پاڻي پيئندي تون چوين ٿي ٿر ۾ ڇا آهي. واري اڏري اک چمي ٿي تنهنجو آڌر ڀاء ڪري ٿي. توکي ڪاوڙ خوب لڳي ٿي ٿوري ٿوري اس ٿئي ٿي. تون چوين ٿي دوزخ آهي مورک اهڙا ماڻا تنهنجا. منهنجو روح اڊيڙي ويندا. مان چوان ٿو شهري وينگس. سج اگهي جو سگهڙ مايون، مئي ولوڙي مرڪن ڪيڏيون، تن جا چهرا چنڊ ڏسين ها، هندو مسلم عيدون هوليون، پاڻ ۾ کير ۽ کنڊ ڏسين ها. ڪهي ٿو پاڻ ۾ کير ۽ کنڊ ڏسين ها. کيت لوڻيندي کيتان منڊيون، کيت لوڻيندي کيتان منڊيون، مهراڻي ۾ منڊ ڏسين ها، وينگس ايئن نه ويڻ چئين ها، ٿر کي ڏوري يار ڏسين ها. توکي ڪونه ڏسڻ ۾ آيا، ٿر ۾ لوڏ لڏڻ جا منظر، ٿر ۾ ڪوڏ ڪڏڻ جا منظر، ٿر ۾ مور اڏڻ جا منظر، ٿر ۾ ماڪ پوڻ جا منظر، ٿر ۾ ناسي نيرو ڏونگر، ٿر ۾ وڳ اٺن جا وڙڪن، ٿر ۾ اک جڳن کان جرڪن، ٿر ۾ ڦوڳ ڦلن سان جهومن، ٿر ۾ مينهن وٺي جون ڳالهيون، ٿر ۾ بولا بينسر واليون، ٿر ۾ ٽيج سرامڻ ڳالهيون، ٿر ۾ مٽڪو ٿر ۾ ٿالهيون، ٿر ۾ پنڇي مرڪي پاليون. ٿر ۾ ڇيلا ڇانگون واريون، ٿر ۾ مرڪي ٿوئر مندي، مٺڙي ماني جوئر سندي، ٿر ۾ ٻاجهر سڱ لڏن ٿا، ساوا ساوا کيت وڻن ٿا. ٿر ۾ پپون پيرون چونڊي، ماروئڙا ڪيئن پيٽ ڀرن ٿا. ٿر جا ميوا امرت جهڙا، هڪڙو ڀيرو تون به چکجان. وسڪاري جي رت ڀليء ۾، وسڪاري جي رت ڀليء ۾، ٿر ۾ کونڀيون کائي ڏسجان. ڪولهين سان گڏ ڪجلا سر تي، راسوئڙا به ڳائي ڏسجان. کٽي مان تون کلندي پياري ٺينڪلا ڪي ٺاهي ڏسجان. ڪڇ تي ڪوري گاگل رکندي هڪڙو ڀيرو هيل به کڻجان. کيڙيء لئي ڪين پير کڻي ٿي ڊڪندي هڪڙي ڊيل به ڏسجان. هرمچ ڀرندي نم جي هيٺان ساجن لئه پئي ڪانگ اڏاري ان جا تيل ڦليل به ڏسجان. رخصتيء جي ٽاڻي روئندي ڏنجهه ۾ ڏسڪي ڏورو ٻڌجان. صادق کي به ٿورو ٻڌجان پوء تون چئجان ٿر ۾ ڇا آهي، ٿر ۾ هڪڙو جيون آهي، ٿر ۾ هڪڙو جيون آهي.